نزانتیں گل کہ بدحالی کئی دل۔ زریت پائی سے سالی کئی دل۔ منا وا بے دلی نامے پرشکو۔ منا وا بے دلی نامے پرشکو، چو مرگا نوں بگوش بالی کئی دل۔ وتو سندان بیاران نزاناں، پتو سندان بیاران نزاناں، جزو مروارد و لالی کئی دل۔ روژن سرچمگ امبل و بیل و بانکے گواراں۔ سید صدیق دستوکا گوشی، ہر یک گرنچے پتینکے ءِ پاسپان انت۔ ہر یک گرنچے پتینکے ءِ پاسپان انت۔ گرنچ ہمینچو گیشتر بہ بنت، گرنچ ہمینچو گیشتر بہ بنت، پتینک ہمینچو گران بہا۔ بلے رد نہ ورے کہ، بلے رد نہ ورے کہ بازیں گرنچ بے پتینک انت۔ روژن سرچمگ و امبل و بیل و بانکیں گواراں، نورگنہ ءِ نیما شمارا پر مہری سلام و اے سستگیں دستوکا سید ءَ گوشیں کہ نا و چمداں چہ شمارا اجازت کناں۔ دعا رب پاک ءَ کہ شپ شمئے وش بات، دائم سلامت بات و گرمیں گوات شمئے دیما مہ کشات۔ سید وتی سستگیں دستوک ءِ توکا گوشیت، من شمارا پیش داشت و پدا کلوہ کرت۔ من شمارا پیش داشت و پدا کلوہ کرت، بلے شمارا نگوشاں کہ کجا۔ بلے شمارا نگوشاں کہ کجا، نوں وتی درگیجت، نوں وتی درگیجت۔ اللہ ءِ باہوٹ ئے۔ روژن سرچمگ ءِ امبل و بیل و بانکیں گواراں۔ سید گوشیت، سستگیں دستوکا، سور مورے منی دست ءِ پشتا روگا ات۔ سور مورے منی دست ءِ پشتا روگا ات۔ من دست چنڈت، یک کرا کپت، یک اناگہ یا رست و کدے پیلے بوت۔ دیما، دیمے گوں منا کرت، پہ تژنے گوشتی، دیمے گوں منا کرت، پہ تژنے گوشتی، باریں ترسا دلاپ ئے؟ من گوشت کہ پسوے دیاں، دانکہ پدا وتی بندریں کدا ترت۔ من بژنیگاں، من بژنیگاں و نشتگ و چاراں کہ کد پدا مزن بہ بیت۔ روژن سرچمگ ءِ امبل و بیل بانکیں گواراں۔ سید گوشی، من وتی لارجنیں دل ءِ زگریں ہوناں، من وتی لارجنیں دل ءِ زگریں ہوناں بے وسیں ہمراہانی ہاترا، بے وسیں ہمراہانی ہاترا آہانی بے نمبیں ڈگار ءَ ریچاناں۔ آہانی بے نمبیں ڈگار ءَ ریچاناں، پمے امیت ءَ کہ روچے اے کچ ءِ کلگ آباد بیت، آ وہدی اے میتاپ ءَ سہر رنگیں پل ردیت۔ تومانش بگرے، تومانش بگریت کہ منی دل ءِ ہون انت۔ روژن ءِ سرچمگ ءِ امبل و بیل و بانکیں گواراں۔ انچو سید گوشی، سستگیں دستوکا، جہلا تر ءِ جاگہ زمین انت، جہلا تر ءِ جاگہ زمین انت، برزا تر ءِ آزمان۔ نہ اے یل دئیگ بیت و نہ آ رسگ، نہ اے یل دئیگ بیت و نہ آ رسگ۔ میانجی ءِ جاگہ چہ درساں شتر انت، بلے واہ ءِ بے وسی، بلے واہ ءِ بے وسی۔ دگہ جاگہے گوشی، مردم نہ بادشاہ ءِ چک انت، نہ گلام ءِ۔ مردم نہ بادشاہ ءِ چک انت، نہ گلام ءِ۔ وتی جند ءِ چک انت۔ اے گپ ءَ کئے پہ وت شات بہ کنت؟ اے گپ ءَ کسے پہ وت شات بہ کنت یا مہ کنت؟ روژن ءِ سرچمگ ءِ امبل و بیل و بانکیں گواراں۔ سید سستگیں دستوکا گوشیت، من چہ آہانی درستیں جاوراں سرپد اتاں، زانتکاراں۔ یک روچے منا ہوٹلا برتے، پلو بریانی تالان بوت۔ چہ ایشی ءَ رند وتگڑیں سرے بنا کرتے۔ من دل ءَ باز پدرد بوتاں کہ آئی ءِ برات بے وس انت۔ روژن ءِ سرچمگیں امبل ءُ بیل ءُ بانکیں گواراں۔ سید گوشی سستگیں دستوکا، دور ماں آزمان ءَ جڑکوکیں استارے سدیت، ہر کس پہ وتا کشیت، پہ کسے ءَ شر ءُ پہ کسے ءَ گندگ۔ دگہ جاگہے گوشیت سید، گوں وتی ناکوزتک ءَ گوشتی، اود ءِ مردم پہک ءَ پہوال انت، اد ءِ مردم پہک ءَ پہوال انت۔ آ وہد ءَ بے ترانگ ات کہ داں مدتے ءَ منی سرکونڈانی دیم ءَ بے وس ات۔ روژن ءِ سرچمگ ءِ امبل ءُ بیل ءُ بانکیں گواراں۔ سید ءِ سستگیں دستوکا، سید گوشی، اگاں سچے پر بہ بے، سرسوچ مہ بے۔ اگاں سچے پر بہ بے، سرسوچ مہ بے۔ دگہ جاگہے گوشیت، پادا کہ چست کنے، ایر کنگے ہم بزاں۔ پادا کہ چست کنے، ایر کنگے ہم بزاں۔ دگہ جاگہے گوشیت، سر کپے کجا روے، پدا ایر کپے۔ روژن ءِ سرچمگ ءِ امبل ءُ بیل ءُ بانکیں گواراں۔ سید گوشی سستگیں دستوکا، مہ پٹ، شوہاز بکن۔ مچار، بگند، دست مجن، بگر، مترس، برو، گوش مدار، سرپد ببے، پرچا کہ سر دگر ءُ سرگ دگر، پرچا کہ سر دگر ءُ سرگ دگر۔ روژن ءِ سرچمگ ءِ امبل ءُ بیل ءُ بانکیں گواراں۔ اللہ شمارا درستاں ڈڈ ءُ جوڑ ءُ وش بکنت۔ چہ سستگیں دستوک ءِ گوشگ ءَ پیسر سید ءِ دو بند گوشگ شعرے ءِ۔ پدا پر گشتگ ات شپ ماہکانی، پدا یات اتکگ ات ماہرنگی دنانی۔ مترسینت منا اندوہ ءُ رنجاں، مترسینت منا اندوہ ءُ رنجاں کہ بار کشتگ گرانیں گمانی۔ مسیت ءَ ہم نزاناں، مسیت ءَ ہم نزاناں کئے منا بارت۔ مسیت ءَ ہم نزاناں کہ کئے منا بارت۔ تئی بروان کہ مہراب ءِ کمانی۔ سید آتار ءُ سارتیں گواتے، سید آتار ءُ سارتیں گواتے، زاناں کہ گل پیداک انت مسک ءُ امبرانی۔